السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، اڄ اساں پہاڑ آئے ودے ہیں ٻنی تے، تے کٹوریاں والے پاسے، تے اتھاں پہاڑ دا فصل ہی تہاکوں ݙکھیندے ہیں، اتھوں دا ماحول ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ تے فصلاں پکیاں پئین ماشاءاللہ، سٹے تھئے پئین ماشاءاللہ۔ تے ݙیہدے پئے وے تساں۔ تے انجوائے کریندے پئے ہیں، تہاکوں دیہات دا تے ایویں پہاڑی علاقہ ہی ݙکھیندے ہیں تے ڄلدے پئے ہیں، ٹھیک ہے سئیں؟ ڄلو سئیں، ظفر خان، مدثر خان، زبیر خان سارے نال ہن، ڄلو۔ او شفاظ پٹوں پے۔ دوستو، ݙیہدے پئے ماشاءاللہ، ٻنی کوں رنگ لڳا پئے۔ تے اے سارے اپݨے مارکیاں دا فصل ہے، کرمدانے دا۔ ماشاءاللہ۔ تے ݙیہدے پئے وے۔ دور ہی ہن ماشاءاللہ۔ السلام علیکم۔ ظفر، چوکھا نہیں ہے؟ سٹاں وٹے۔ ݙیہدے پئے ماشاءاللہ دوستو۔ تے اے فصلاں ہن ماشاءاللہ زبردست ہن، لیکن پاݨی دی وجہ کولوں تھوڑے کمزور تھئے پئے ہوسن، لیکن زبردست بݨے پئے ماشاءاللہ۔ تے امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ مزید اڳوں ڄلدے پئے ہیں۔ تے ٻنی دے فصلاں ہن سئیں، بارش دے اتے تھین نہ جیڑھے، اے اوہے فصلاں ہن ماشاءاللہ۔ تے اللہ پاک انہیں کوں رنگ لاوے۔ پہاڑ ہے؟ ہاں۔ اچھا۔ پہاڑ خوشا پئے دا۔ پہاڑ خوشا پئے؟ ہاں۔ تساں کیا کریندے پئے وے؟ میں ویڈیو جڑدے پئے۔ ویڈیو جڑیندے پئے وے؟ ہاں۔ ماشاءاللہ، ایویں قبرستان کول ایویں سارا ماشاءاللہ آبادی ہے۔ ݙیہدے پئے وے تساں ماشاءاللہ۔ اچھا، اچھا، اچھا۔ ظفر ہے؟ ادھر ہو گیا، خرگوش ہو رہا۔ موٹا دھان ہے۔ داݨے کیتی پئے نا؟ ماشاءاللہ دوستو، داݨے وی کیتی پئے۔ تے ولا ڄلدے ہیں، آپ پٹی ڄلسوں، اتھاں تہاکوں ݙکھیسوں۔ اے اسو دا ٻوٹا ہے۔ اے اسو نہ وے؟ ہاں، ایشی اے پتر واشتا ہے۔ ہاں۔ ڄلدوں، ڄلدوں ہر ویلا ڄلدوں نا۔ ہاں؟ ہاں، ایشن پتر واشا۔ ہاں، ورے تے۔ ہاں۔ جی دوستو، ݙیہدے پئے ماشاءاللہ، اے ٻنی دا فصل ہے۔ تے اے سٹے ہن ماشاءاللہ، انہیں وچ داݨے وی ہن، تساں ݙیکھ سڳدے وے۔ تے ماشاءاللہ، اے بارش دے پاݨی نال تھین۔ تے اللہ پاک ہر مسلمان کوں دریہہ ݙیوے۔ تے اے فصل چودھار ماشاءاللہ، اے بارشیں دا پاݨی دا ہے۔ تے سٹے وی داݨے پورے کیتی کھڑن، کتھائیں پورے تھیندے پئے تے کتھائیں کچے وی ہن۔ تھوڑا جیہا بارش زیادہ آ ڳیا تے انشاءاللہ اے چنڳی طرح تے ٹائٹ تھی ویسن۔ تقریباً اے مہینے وچ پک ویسن۔ کیویں دا؟ ہاں، 2 مہینے، 2 مہینے وچ پک ویسن۔ 2 مہینے وچ پک ویسن، ہاں۔ اے تقریباً 2 مہینے وچ پک ویسن، لیکن داݨے تے پورے کیتی کھڑن۔ تے ماشاءاللہ اڳوں ڄلدے پئے ہیں، اساں تہاکوں وزٹ کرویندے ویسوں تے تہاݙے محبتیں نال۔ تے انشاءاللہ اڳوں ڄلدے پئے ہیں، ولا مزید تفصیل تہاکوں ݙیندے ویسوں۔ کمال مہربانی۔ پہاڑے۔ اے چودھار فصلاں ہن بارشیں دا۔ تے پہاڑی نظام ہے ماشاءاللہ۔ ہاں؟ اے ݙیہدے پئے وے، اے فصل ماشاءاللہ، ایہو جہیں فصل سارے علاقے وچ کتھائیں وی کوئی نہیں نا۔ تے ماشاءاللہ اے ٻنی دے فصلاں ہن۔ تے اڳوں ڄلدے پئے ہیں۔ تے ولا مزید تہاکوں تفصیل ݙیندے رہ ویسوں۔ تے اللہ پاک تہاکوں خوشیاں ݙیوے، وسدے رہو۔ جھوکاں آباد ہوون، کمال مہربانی۔ کیا کریندے پئے ظفر خان؟ ہاں؟ بیج۔ کݨک ہے نا؟ ہاں، کݨک ہے نا۔ ݙیکھ لاں۔ توڑ تے نے۔ دارا ہے شیا۔ نندا دی۔ ہاں، رکھاں۔ تلے بݨا لے تے تلے۔ تلے بݨا لوں؟ ہاؤ۔ یک تھا بݨا با۔ ماں بݨا گا، ہاں۔ ہاں، تھا یک بݨائے۔ بس ٹھیک، کیا رکھݨی شاہ۔ یار، ابھی سو ساتھی دے دا۔ ہاں؟ یار، ابھی سو ساتھی دے۔ ہاں۔ اے اُݙے شاہ شاہ سے تے تھے۔ ہاں؟ اے شاہ لوگ جدوں سے کو، ہر کھاں، چی بھی ہاں۔ ماشاءاللہ دوستو، زبردست بݨے پئے ہن۔ جدوں دا؟ ہاں، اے بیج پٹا جلدے پئے۔ جلدے۔ ماں رہو نا۔ ماں رہو نا۔ ہاں، ماں رہو نا۔ بے۔ آ نگا دئی۔ ملا کو جان گا؟ ہاؤ۔ ٹھیک ہے دوستو، ہݨ اتھوں کولوں ویندے پئے ہیں، جلدے پئے ہیں، اے سٹے ہی پاٹ گھدن سے تے جلدے پئے ہیں، اتھوں کولوں ٹپدے ہیں، ٹپݨ دا راہ ہی کوئی نہیں، نہ چودھار لوڑھے ݙتے پئن، کیونکہ مال اتھاں چھٹیا ودا رہ ویندے نا، مال دی وجہ کولوں۔ تے ظفر خان، اساں ایݙو جلدے پئے ہیں، ایݙو آ۔ اچھا، تو موٹر ڈھیم تھا بیچ سے۔ جلد جلد حال حال ہے۔ یاد رہ۔ ایں منا دے دا۔ تو بس پیا ٹرنا۔ اوئے ابا، اوئے، بیا۔ پٹھا لڳا؟ پٹھا لڳا۔ ہاں۔ ہاں۔ یا ٹر پیا دا۔ ٹر پیا۔ لا۔ ہاں؟ نہ یار۔ نہ یار۔ ہاں؟ ماشاءاللہ دوستو، صاف پاݨی مٹ دا۔ اے قبرستان کولوں پہلے مٹ لاتھے۔ ماشاءاللہ، اللہ پاک جیڑھا ہی رکھی پئے، اوکوں اجر ݙیوے۔ تے ناگا جانے کا؟ ہاں۔ ارے۔ دوستو، انشاءاللہ ویڈیو تہاکوں پسند آوسی۔ دوستو، انشاءاللہ ویڈیو تہاکوں پسند آوسی۔ ساݙے ویڈیو کوں لائک، شیئر ضرور کریسو۔ اے ہا پہاڑ دے فصلیں دا حساب کتاب۔ تے چݨے کوئی نہ راہدے پیا، تے چݨے the video وی بݨاؤں ہا۔ چݨے اڳوں ہن، او اڄݨ توڑیں چھوٹے ہن۔ تے ولا زندگی تے ولا ویڈیو بݨیسوں۔ ہݨ تساں سارے بھراواں کولوں مکلویندے پئے ہیں۔ ایویں اڳوں دا ماحول تہاکوں ݙکھیندے ڄلدوں۔ ٹھیک ہے نا؟ مہربانی۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ زندہ باد۔ السلام علیکم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے دا؟ ٹھیک ہی وے؟ ݙیہدے پئے وے، سٹے پہاڑ کولوں پٹ آندن سے۔ تے ہݨ اتھاں انہیں کوں سکیندے ہیں۔ سک کے تے انشاءاللہ ولا تہاکوں ݙکھیندے ہیں داݨے۔ تے بسم اللہ کریندے پئے، ٹھیک ہے؟ خدا بھی، خدا بھی۔ زہیر، مدثر، آسیں، فضا بھی ہے برے، دیرا بھی ہے برے۔ میں سستے شاہ۔ دیرا بھی ہے۔ دیرا بھی ہے۔ چلو بس دھیرے بھی ہے۔ اے دوستو، ہݨ تے اے تھی ڳئے نا۔ ہݨ انہیں کوں جلو دا، ظفر جلو انہیں کوں۔ بݨی ڳیا ہے۔ ہاں۔ ہاں، سٹ کے دھیان رکھݨا۔ پوسٹ، پوسٹ، آ رکن میری۔ پلے بݨایا، پلے شیر بݨاتا ہے، فال بݨاتا ہے۔ ماشاءاللہ دوستو، سارے بݨ ڳئے ہن۔ تے اے ݙیہدے پئے ماشاءاللہ۔ تے زبردست بݨ ڳئے ماشاءاللہ۔ تے ہݨ انہیں کوں کھاندے ہیں، ٹھیک ہے؟ کھاؤ، بسم اللہ۔ پیا، پیا بلا۔ ٻیہہ۔ بسم اللہ۔ ٹھیک ہے دوستو، مہربانی، اوکے، اللہ حافظ۔